Li heman sinorî li gundê Kolebiyê ser parêzgeha Silêmaniyê li Başûrê Kurdistanê gencekî sîh salî zilamekî ku bavê çar zarokan e kuştiye. Kujer tevî çeka xwe reviya li hêzên asayîşê û polîsan helîkopter ji bo girtina wî rakirin û hêzên bejayî jî li pey wî ketin ema kujer xwe radest nekir. Teqe li wan hêzan kirin û polîsek jî birîndar kir ema heta êvara direng jî her xwe radest nedikir. Hêzên ewlehiyê teqe lê kir û kuştin. Kesûkarên kesê kuştî bi destê wî bikujî, nizanin çima wî gencî ew zilamê bavê çar zarokan kuştiye. Dara Reza ew zilamê yê ku hatiye kuştin. Karkerên wî hebûn, ew jî çûbû gundê jêrîn da ku nan jê re bîne. Dema vegerê de kujer çûye rê lê girtiye û çar gule lê dane kuştiye. Kesûkar û gundî hemû bi vê bûyerê şok bûne. چاوەڕوانی کەسوکاری پیاوێک کە لە ڕووداوێکی تەقەکردندا لە گوندێکی نزیکی سلێمانی گیانی لەدەستداوە. ئەم کەسە لەدایکبووی 1969 ە، ئاژەڵدارە، خەڵکی گوندی کۆڵەبییە لە باشووری سلێمانی، لە نێوان سلێمانی و ناحیەی عەربەدە. کێشەی کۆمەڵایەتی هەبوو یا چی لە نێوانیان هەبوو؟ هەر هیچ شتێ بەڵێ تۆزێ تۆزێ شێتۆکەیە بوو کوڕەکە عەقڵی تۆزێ کەمە تووڕە هەبوو ئینا هیچی لەگەڵ ئێمە نیە بەخوا کڕت بڵێ پێرار دەمبۆڵێکیان بوو لەگەڵ برازایەکی ترمە ئەو ئاش بوون و هەموو شتێ تەواو بوو حکومەتی راشایی دوو جاری گرتن هەر ئەو کوڕە دوو تفەنگی پێ بوو لێیان سەند ئەیان گرت و چوو بەریەدا حکومەت. دارا ڕەزا لە کاتێکدا کوژراوە، خواردنی نیوەڕۆی لە گوندێکی خوار خۆیانەوە بۆ کرێکارەکانی هێناوە و لە کاتی گەڕانەوەیدا بۆ گوندەکەی خۆی، بکوژ دەستڕێژی گولەی لێ کردووە و چوار گولەی بەرکەوتووە. فیشەکەکان نازانم چەند دانەی بەرکەوتووە یان. فەقیرە ئا لەو سەر جادەیە بەر فیشەکیان یاوە هیچ لەوەی هەر هیچ شتێکیش نەبوو یانی نە ئاگات لە دەنگە دەنگێک بوو نە هیچ شتێک فەقیرە هەتا گەیانیانە خەسەخانە گیانی لە دەست دا. بکوژ و کوژراو خەڵکی یەک گوند و ناسیاوی یەکدین. بۆ ڕێگریکردن لە کاردانەوە و تەشەنەسەندنی زیاتر، هێزێکی ئاسایشی سلێمانی لە گوندەکە جێگیر کرا و کەسوکاری بکوژیش ماڵەکانیان بەجێهێشت. لە چەند خولەکێ لە دوای ڕووداوەکەوە هێزە ئەمنییەکان لە ئاسایش و پۆلیس بەدوای دەستگیرکردنی بکوژەوەن. بکوژ داوێتی بەو شاخەدا، لە زەمینەوە هێزەکانی پۆلیس و ئاسایش لە ئاسمانیشەوە بە کۆپتەر هەوڵی دەستگیرکردنی بکوژەکە ئەدرێت. دوای چەند کاژێرێکی زۆر لە ڕووبەڕووبوونەوە و برینداربوونی پۆلیسێک، سەرچاوەیەک لە ئاسایشی سلێمانی بە ڕووداوی ڕاگەیاند، نزیک بە بانگی شێوان هێزەکانی ئەوان بکوژیان کوشتووەتەوە. ئەرکان عەلی، ڕووداو، سلێمانی.